السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. درینی بحث با روزی کفاری بارے لیوت مطمئن سے اگر ماہ رمضان المبارکی روزے چاکتو دو سمینہ دو اخلا کفارو چینزے ونا غلام چک آزاد پہ ہو اچھا زاگی ستوتے روزہ دکو یا منگنگی شخصم شارگولا دراپ ہزان تامو دے دراپ ہزان تامویت کو تاخیر دے نظر چاند سے حساب انتر ہو وانا دیو کفارہ انم اگر سوچی سے کوسی ماہ رمضان المبارک روزے یا مخصوص کام سے نظر نیاز بیس پہ روزے کوسی چاپو دو اگلا کوئی قدی کفارہ ہونی ہو فقیر اللہ تھر دراہ میں زان تامر گوز پننا دو چیز ہے ونا کرو یا نس یا روٹی دینے دو اگر مہنارے پوکسون فیس کا لینا دو من وہ ضروری جو Olsun güzel yere de çıkıyor. ya oynayan ya bana zor yani bir şey var bana ya zek ya kötü hasret pozisyon fet hocam do bana kuri enerji Daha fazla मकसद को चंद चीज़ों से नहीं आज के जाप तो बहुत पूरी मर्जी लेकिन तखैर से आती थी वो रिवाज पयाँ चियो एक देखा रिवाज पयाँ जाके देखा दूसरे पाकिस्तान नहीं नसा कोई पैकिंग पे से दावा चिक जान में यो या यहाँ ये का जोश सो या पूरे स्कूल दूसरी थी वो चीज़ें तो सोमवार तवाक सोम से महंगा रहेगी किसी इधर तो देशार में तो बहुत होता माता ना नहीं होता रहता दूसरा माता छोड़ ना थोड़ा माता से तवाक सोम से نانو هتان استواب نمیت بزام و نکته که دو متی و نکونی دست سکال تامی دبا منو الله کو یوز گوش های درا باید بی دانشی آمون بود میسی مسئله چین لوزه و نا بعد رمضان تا گامر کنید به هر دیو متانسی اومد بیس بالبیس کن لام تان چیک سمادو پسون کندری بیریانی توپ سوم بینجا hangisi rozo çiğce bana zaçik tikska sena ekel zavi rozaçik sadık podius zaruri çu dost tuta duk parvos binna ta menga çiko kafara yot ina kafari rozo ko naam duya jabana dokora samba biargos binna madi 31 din po gar miwayet pe jaxchi ya di 31 din pe darmiyan id qurban soxsi biyome دو چوک یعنی روزہ جب کو حرام این میت پی دے موری چی بیو مادون گامر اپنا سنا کو روزہ دو پردوس بنا تا روزہ بھی تربیان نو کولا مثلا روزے کی شو دک ست با دے بالا روزہ دو پامگان 21 دن کو روزہ مادوس دے واخلا زونی یان گامو کو کنستے دے دو پی دے روزہ جاک شو دو چوندو دے حساب کو مقصد کو دو اما تاکیت سو شیبا دموکنا موت بمینو مامته یو تا کنده زان تا دو تا خیر یو دو دمو کو جنن متا روزه چاپتو دو من مثال یا تا کله یو ادا داخل ادا رو مشکل بگیره مشکل داخل جو تا دو یو مشکل تا فرسکوتی ده تو میلیون وانا میگوسو یا میزه زان زوسنا میلا بینا تو زیو زیو روزہ چک دک کو کلا چو وانا تنا گوندے روزہ چکی بجائے 60 روزہ کلا دک کو ضروری نا اچھا جو اما دادی بینو دی درمیان نو عذر شرعی ہو گیا یا اللہ یا سفر چی بیا کھوے اچانک سفر چی بیا سو یا مسلموں لا وانا کو مالا کفارہ چی خاص پورا میوا سو 31 दिन को लगा हमें وانا مقابل صورتینو هم کتی ده ایام مخصوصی بعد فوراً کون تو روزو دو پرگوز پینا چاہ جب درمیانی دو فاصلہ ہوت کوئی 7 दिन 8 दिन 10 दिन وانا ده وقلا وانا ده 8 10 दिन کو یا 7 दिन کو گابی بالا فوراً دیکھنا آکو دو پرگوز پینا مثلا 20 दिन یا 29 दिन کو چیزر اللہ روزو دو ست پا
دي بالله كولا روزو دوبا مانيان أنا دي شهدي دي بالله كولا باقي روزو ورس كام بسبنا دو كتشي أنا ترى أجر روزادار شيء كو مينا خدا نه پیغمبر نه ائمه طاهرین طرف نه غلط نسبت یا غزونی نسبت چی تا هر چیز است بدودا روزا چقدر است بدودا اون دوست کفاره یا تمام جمع کفاره مندو دولا کفاره مند اونا جوانا دولا صرف بکا گرپ हो गया اونا دولا زرد احتیاط مستحب این دو کفاره سمین مو هذا مستحب عمل سولته ها دو إنا تام عندك سيرام ماه رمضان المبارك إن خوزا تومو يا جماع يا استمناء ديونا فبس نالنا إنا خوزي مثلا زان سازو سے چوسا تو سے دي عام أفعال كن سكومان لكن سے تقول كفارة سام ہوتی ہے یا کفارہ چیک کو کافی دے والا کو حلال زان چیزوں سے خوزي کفارہ رو چاک سے چیک دے والا خوزي حرام زان چیزوں سے روزہ چاک یا شغله یا تا مقصد کو مثلا روزی کا خوزي روزہ چاک جو تو خوزي یا جانا شراب ستو دواله چی کی ایگزامن دواله سے چامی کو یا کفارہ چیک کو تا واجب کفارو کتے یا سانپنا گو به مرزی تا دوسرے غلام تا تھوما میں جدے دی زمانی دو میں دوسرے عطا دا مورد نیسلوس 60 दिन को रोजा दुपना और 60 मिस्किन ला जानता मो دویا بھی مرزی نا آجو کلا مرزی اما تعلیم ترتیب جو زربین ترتیب کو بہترین زربین ترتیب کو چین زمانی گوخ سے غلام آزاد بیو دی بالله روزا دپ دی بالله زان بین لگی Campo frigo poco in via gama. آجو Tipo completo, di sapo che sono अच्छा تاچیکلا هوب اونس هوب یا نه هوب اونس کاکورینو زام چیوس دواغلا چی گوید تا نکوسی اگر مینا یا کاکوری او پویان دوباره خمید ناره دواغلا چی گوید اینجا ولی دواغلا یان کوی که روزو باطلین قضا کو سیوب کفارو سیوب بی خطرناک شوریده مطالا تخیر دکار زره دو کنی اردو وارانی دو سے یا مطالا کاکوری نوزان اوس دواغلا کو مین ناره نکوی که کفاره یتبینا دو یاو پرزیس مطالا سیزه زانچی دو یا میزه زانچی دو زوس نسه کوئی که کفارو یا درو دی بھی کسانا تعالی کوئی تا اونا مثلا دوسرے حب نواسط پا قبیل انسان خون اومد مطی بلغم نیم بو یا یوغلا دو چیز پر نیم بو اگر خون اوسط اور ده خون کو سکو خمید سدناره ده وقت کوئی کفاره سیو گروی علاوہ کوئی کا کفارو سا واجب اللہ تا منگا چی کسی کوسی نظر بسر ما فلان ده امتحان پہ پاس ہونا رہے یا ہماری ده تنگوے بیو نارے نا ما سی فلان مثلا 15 شعبان لما روزہ دوئے بیو کوسی نظر بس تا دینا ده جالا کو روزہ مادوس ده والا چی کی زیول ده والا سیان کفارے واجب سو چاہ زیول کوسی معین بسر پا کہ ما فلان ده جالا ما روزہ دو پی لہذا خود جالا کو مادوس چاہ عذر چیز چاہ سمیت پا ده والا دن کو معین بدیا آده بی نظر بخوب کفارو جوکتو مشاهده ده بی کفارو ده قسم چاق پنا روزخصم یاد پین شاید دو دخصن دی جوکتو مزره یاد وانا یا کفارو بورا 60 روزو من وانا زه وانا بشاعتا نسی نبورنا نا چاق نارنا روزخصم یاد پین نا متی کفارو کو منگا چی کسی می نکوسی روزو باطل به ده بارلا کلا بعد ظهر سفر چی پیشو روزو چاق سپا دینے یا جانا کو اسکاردو واسو تانا کو تھا گیا ہوتے سو تانا ماس کاردو واسو روزو ویسے بھی قصر سو زیبے کو دوگا میں روزو چا پھچانا کفارہ ہو گیا دو یا سفر سام چگون نسون چاہے وہ سفر کو تو اتفاقا یا لا سفر چیو پھر لہذا دے والا کوئی کفارو واجب حتی تراخور سے دو چاپن کفارو کوئی کا ڈبل پوشا Ako doi ne juta duse ko yawa nan duse ko rozo chas. Aba daksan safar la gwet zere roza ma chapi.
دو نتیجه سے پجدے वो खाया कौन دوسرا مطالعہ دو دو مسئلہ دو ان پادیو عام طور پر تا پیش ہوئے مسئلہ دوسرے مطلب ہسکے یا ہسکے مانگ اسکال دو گئی رمضانی روزہ ہی مثلا روزی فچولا یا اسکال دو گئی رگوی جانلے یا یو سنبابت انہاں تا سنجار بسے میزا ہسکے روزہ بھی دکپی انہاں پھا جنا ناشتہ بے سرنگی دو انہاں یا چی بازے انہاں پھا جنا بالمیس کو نے ناشتہ بے سرنگی یا دی کھنا کوئے این دنیا نے تمہیں جوانا دے والا کفارہ ویکا واجب انہا دو چازر بنا یہاں سفر چیسو نارنا دے حد ترخص تھونی من کو مطالع چازا مگن مننا حالانکہ دے جانا سفر لگو سے یقینی دو یقینی دک سے مطالع حد ترخص سے ناجو مطالع سا مگن من سو لہذا مطالع نام زید سفر کو نبیت جوانا سابیان دی کھنا torti chudo kana aka thone met pa zagen mame don aka yari ikhtiyar ana dekhan aka yang phar de dusata 6-7 baji hagot aba mata 12 baje pa dulu thone mati de rozo sahi ki gabigi ta de safar per ya cha mazo ne rozo sahi so ona chi zos narana yani ka chi gayata zevana zos nasi yari ikhtiyari yani safar peru ikhtiyar sojude दूसरे एक बजे को जाओ रोजा दूसरे दूसरे आवा रोजा दूसरे 1 baji hagot ine menju tana ina ko awa tana 1 baji ban la kola zangen to ya met ona zangen mame ona zos narana kuri ikhtiyar ya حد تراخوس کا درگاہ سو بچانا एक बजे खाना खा आजो अच्छा को 1 बजे बाल सो बने कोई रोजो पक्का सो ठीक تا منگا چیزی خوشی چی به جوز و نمینا روزه چاس دیوی بال کلا عذر چی پیش آمد مثلا خواتین کلا تانا چی بی کوسام فیا تانا پارده سوم روزه چاپو ماری که چام آپو دو سر بگنده می چازه و نکو روزه خوشی پارده چاس جروب خوشی دروب بس جوب دو دی عذر کو پیش آمد دواخلا سے کوئی کیا پورا دکھوں کوئی پھوک پہننا اچھا جو تا ماہ مبارک رمضانی تا انشاءاللہ پہلی تاریخ تاہتان زکو دا روزہ دوگے دخصان زو تھوپ ہمیں تا انہا حسیاں اتان دینین زور لرتے ان پا دخصان تک اعلان جی مسون زور چی تھوپ ہمیں زرے دیو تا اتان حسکے روزہ دوگے دے روزو اتان رمضانی زکوی نیتی کھدوگے تا یا متا شعبان آخری نیتی کا دوے جب دو متا شعبان آخری نیتی کا دوپ پہ واجب نیتی کا دوپ پنگن میں اور تا ہر دن میں پتہ سو یا 10 بجے کے پتہ سو جو تھو پھر سو جب دو خود بخود یعنی ماہ رمضان المبارک یا زگو روزو کو خود بخود یو گئینا دے والا یا چا مشکل تا او آخر لا ماہ رمضان المبارک اتلا تا حسکے ایتین زرینیام روزہ مادوس دو اخلا جوانا اتفاقا دے جالا ایت سونا یری ہے کفارہ یو تبید جوانا دو اخلا چند کفارہ میں دو آسان سوچو دے دو آسان سوچو تا اگر اشی پاسی زنزوس لا مجبور بے دو اخلا اشی پی کا کفارہ اس کا اشی پی کا واجب گستری بہو اشی پولا مجبور بیک دے انہوں پھیکا مل لو قرآن نجو رن نگ اس کے واجی جب اخلا اس کے واجی اچھا یا حسابی مثلا یام سفر چی یا بیماری وجہ سے آلا روزہ دو پا منگن تاہدین ایک نشان شان کو دوں گا مزید سلوات چکا ساتھ دوں منگا چکو ماہ رمضان المبارک روزی خوشی قضا دکست پا جو بار بار تھے تھا دی مسئلہ کو قضا دکست پا ماہ رمضان المبارک جب اللہ کو زہری با اللہ کو مینہ روزو پھیس یا روزو خوشی باطل بس جب اللہ کو فقیر فچولا زان بین میں کو ضروری نا کفارہ یا سجدے کفارہ فقیر فچولا زان من مید کو دو چیز ہے مود چک زان ایک مود طعام سے دے مود کو نا پوک سم دے بینو من سو
अच्छा दोमीन या अगर दो ममीन आ रहा ना रोजा सुम का वाजिब दलील जे फिदे मसलो दा कफारा को रोजा सुम लिहाजा दूसरा मसल ने चागत कसम ची चाग ना रना रोजा सुम नती का वाजिब وصلى الله على محمد وآله الطاهرين. परवरदिगार हमारे रिश्वस को निश्चय से अच्छे से जीवन का अमल या तौफीक से बस